الرحمن الرحيم. الحمد لله الذي علا في توحده ودنا في تفرده. صلوات واجب تمام حاضرین، سادات اور مومنین، پاکاں دے پاک ذکر جتنا چہرے تشریف فرما ہن، دعا ہے رب العالمین قدم قدم تے اجر عظیم عطا فرمائے۔ بانیان مجلس، معاونین اور منتظمین دی محنت کریم رب اپݨی بارگاہ اقدس شرف قبولیت کوں پہنچائے۔ اے ویڑھے، اے وستیاں، آستانے تہاݙے اور اے چہرے تا قیامت آباد اور روشن رہن۔ دعا دی قبولیت دا ذریعہ ہے۔ صلوات بآواز بلند پڑھو۔ اللہ دی کائنات اچ 206 ملک ہے۔ اللہ دی کائنات اچ 206 ملک ہے۔ 206 ملک اچ 8 ارب انسان وسدے۔ میں انگریزی اچ ڳالھ کیتی ہے یا تساں یونان کنوں آئے ٻیٹھے وے؟ میں کہ اللہ دی پوری کائنات اچ قبلہ 206 ملک ہے۔ 206 ملکیں دے وچ 8 ارب بندہ رہندے۔ 8 ارب بندے دا 4200 مختلف عقیدہ ہے۔ علم تے ہتھ رکھ تے پیا آہداں، 8 ارب بندے وچوں خوش قسمت او انسان ہے جیندا علی امام ہے۔ حیدری۔ سلامت رہو، وسدے رہو۔ بسم اللہ۔ فضائل دا بس حصہ ہی ملاوݨا ہے کہ مجلس میری طرفوں مکمل ہو ونڄے۔ اتنا ہی فضائل پڑھݨا ہے۔ ݙو لفظ اوں مسافر دے مصائب دے کہ دفن تاں دور دی ڳالھ ہے، جیندا جنازہ سدھا وی کہیں نہیں کیتا۔ دفن کفن تے دور دی ڳالھ ہے۔ کربلا دے مسافر او غریب ہن، جیویں کہیں زین چھوڑیے، لاشاں سدھیاں، جئیں دفن کرݨا ہا او شام ٹر ڳئے۔ جیویں جیویں ٹائم گزردا ڳئے، حسین دے لاشہ اقدس توں خوشبو ودھدی ڳئی ہے۔ 12 محرم دی ڈھلدی دیگر کوں خوشبو کوں محسوس کریندی ہوئی ہک تاجرہ عورت، جیندا عیسائی مذہب ہا، کربلا دے ٹٻے جا کھڑی ہے تے محسوس کیتس خوشبو پئی آندی ہے۔ محسوس کیتس خوشبو پئی آندی ہے۔ نوکراں کوں آہدی ہے، اٹھ گھوڑے روکو، ایں تاجر کوں ملدی آں، ایندے کولوں عطر کستوری مل گھندی آں۔ شام ڄل کے شام دے بازار اچ اے مال وچیسوں۔ چار ٻانہیاں گھن تے ٹری ہے کہ میں تاجر کوں ملاں۔ ہک جملہ ذہن اچ ٻلہاؤ، اینکوں اے پتہ نہ ہا جو بتول دا باغ اجڑیا پئے۔ ہک جملہ چلو میں ٻیا آکھاں چا، اے دعا ویندی منگدی ہے، عیسائی عورت سئیں قبلہ دعا ویندی منگدی ہے، خداوند یسوع مسیح، ایہو تاجر میکوں عطر کستوری ݙے ݙیوے۔ ہک ٹٻے عبور کرݨ دے بعد ٻانہیاں کوں آہدی ہے، آپاں تاں سمجھی ودے ہیں نا تاجر، اے وی ہو سڳدے تاجر نہ ہووے تے کوئی بادشاہ ہووے۔ اگر بادشاہ ہویا، مروارید دے پردے ہوسن، زبرجد دیاں کرسیاں ہوسن، فارس دیاں قالیناں ہوسن، نوکر انواع و اقسام دے مشروبات چائی کھڑے ہوسن، کنڈ پچھوں غلام پنکھڑے نال ہوائیں کھڑے ݙیندے ہوسن۔ تے اوندا علمدار اوندا علم چا تے خیمے دے دروازے تے پہرا کھڑا ݙیندا ہوسے، اوندے علمدار کوں چٹ بݨا ݙیساں۔ بادشاہ کوں ونڄ آکھ، ہک دور دی مسافرہ مستور تیکوں ملݨ آئی کھڑی ہے۔ آواز آندی ہے، دعا منگو، تاجر ہووے عطر کستوری ݙے ݙیوے، بادشاہ ہووے ملاقات the time چا ݙیوے۔ صاحب خزینۃ البکاء لکھے، ترائے ٹٻے عبور کر تے جݙاں مقتل اچ پہنچی ہے، قیامت دا منظر ہا، نہ کوئی تاجر ہا، نہ بادشاہ ہا۔ راوی آہدے، عورت اتھائیں ونڄ کھڑی ہے جتھ علی اکبر دی لاش پئی ہئی۔ جݙاں اکبر دی لاش تے پہنچی ہے، چادر لہہ ڳئی ہے، اچے ٹٻے تے چڑھ تے ویݨ کر تے آہدی ہے، إن الرضية كل رضية ما حال بينهم، بھڄو تیر ہی ݙیکھو تے بھیݨیں دا ویر ہی ݙیکھو۔ جان ہی ݙیکھو، مہمان ہی ݙیکھو۔ دعا منگ، بسم اللہ، دعا منگدے آؤ، ایندے مرݨ توں پہلے ایندی ماں مر ڳئی ہووے۔ سلامت رہو، مولا تہاکوں سلامت رکھے، وسدے رہو۔ سچیندی کھڑی ہے، سچیندی کھڑی ہے۔ ݙینہہ دا ماریا ڳئے، رات دا ماریا ڳئے۔ ایندا بدلہ کہیں گھدے یا نہیں گھدا؟ ایندے رشتہ دار غریب ہن، بدلہ نہیں گھن سڳدے، قبراں کیوں نہیں بݨیندے؟ ہک ٻڈھڑی مستور دے مخاطب ہو کے آہدی ہے، خیمے جلے پن، دعا کرو بھیݨیں نال نہ ہوونس۔ خیمے جلے پن، دعا کرو بھیݨیں نال نہ ہوونس۔ انہیں سارے سوالیں دا جواب جنگل اچوں اینکوں ناہی مل سڳدا۔ ایں اپݨے نوکر بھڄائن۔ بنی اسد دی وستی وچوں ترائے سردار گھن آئن۔ ہائن اوہے بندے جنہاں 2 محرم کوں رقبہ ویچا ہا۔ عورت اوں بزرگ توں پچھے، چاچا، انہاں غریباں کوں ڄاݨدے وے؟ 12 توں 14 منٹ دی نوکری ہے بابا جی، 12 توں 14 منٹ دی نوکری ہے، کوئی طولانی مجلس the time نہیں۔ حاضری مقصود ہے تے ہو ڳئی، دعا ہی مل ڳئی۔ عورت اسدی سرداریں کوں آکھے، چاچا، انہاں کوں ڄاݨدے وے؟ انہیں آکھے، بی بی، ڄاݨدے ہیں۔ عورت آہدی ہے، ڄاݨدے وے تاں اے ظلم بھریا قصہ آوݨ آلے نسلاں دی امانت ہے۔ میں پچھاں، تساں ݙسو، میݙے نال کاتب ہن، اینکوں تحریری شکل ݙیندے ہیں۔ رہتی دنیا تئیں مسافر دا ذکر تھیندا رہسے، میکوں پچھݨ دا ثواب، تہاکوں ݙسݨ دا۔ انہیں آکھے، بی بی، پچھ۔ ہک ہک لاش توں پچھدی ڳئی ہے، اے ݙسیندے ڳئن تے نوکر لکھدے ڳئن۔ پہلی لاش تے ونڄ کھڑی ہے، چاچا، اینکوں کہیں مارے؟ عبدالرحمن بن سلخت۔ ݙوجھی لاش تے ونڄ کھڑی ہے، اینکوں کہیں مارے؟ محمد بن اشعث بن قیس الکندی۔ اینکوں کہیں مارے؟ ابو قدار الباہلی۔ اینکوں کہیں مارے؟ حصین بن نمیر۔ اینکوں کہیں مارے؟ میں کیا عرض کراں، اینکوں ابو قدار الباہلی، اینکوں ابن ذی الجوشن۔ پچھدی، پچھدی، پچھدی حسین دے ایوان اچ کھڑاں، بابے ہوری پڑھدے ہن، ناویں جھکی جاہ تے حسین دا دیرہ ہا، جیندے سینے اچ 4000 تیر پیوست ہا۔ عورت رو تے آہدی ہے، چاچا، اینکوں کہیں مارے؟ آواز آندی ہے، ٻچڑی، اینکوں ہر کہیں مارے۔ ہر کہیں دا ہک ہک قاتل ہے، ایندا کوئی ہک قاتل نہ ہئی۔ اتھ نوں لکایا ہویا ہا، کوئی پتھر مریندا ہا، کوئی تیر۔ کہیں کہیں ویلے آہدا، وے میکوں نہ مارو، میں کلہا کائنی، میݙیاں بھیݨیں کھڑیاں ݙیہدین۔ بسم اللہ، کیا بات ہے۔ آواز آندی ہے، اینکوں ہر کہیں مارے۔ عورت کھڑو ڳئی ہے، عورت کھڑ ڳئی ہے۔ انہیں آکھے، بی بی، اے نوں ہن۔ پچھ تے چپ کر ڳئی ہیں۔ اے تاں 72 قضیہ ہے، باقی نہ پچھسیں؟ آہدی ہے، پچھساں سہی، لیکن میݙے اتے احسان لو، متاں میں ہک ہک قضیہ پچھدی پچھدی راہ اچ مر ڳئی تے کربلا دا ہک راز میکوں سمجھ نہ آیا۔ قیامت تئیں قبر اچ میݙا جگر زخمی رہسے۔ اے کربلا دے راز ہی ڄاݨدے وے؟ انہیں آکھے، بی بی، ڄاݨدے ہیں۔ عیسائی عورت ݙیکھ کے آہدی ہے، چاچا، ڄاݨدے وے تاں میکوں اے ݙسو، اے ہک ہک لاش میں نوں نوں دفعہ ݙٹھی ہے، کہیں کوں نوں تلواراں ہن، کہیں کوں 21 نیزے ہن، کہیں کوں 40 تلواراں لڳا ہویاں ہن۔ اے تاں سارے زخمی ہن تے زخماں دی وجہ توں مر ڳئن۔ ہک ڳل دی میکوں سمجھ نہیں آندی، او جیڑھے خیمے نہیں جلے پئے، ہا، ایندے کھٻے پاسوں میں ݙیکھ آئی ہاں، غریبیں دے نکے نکے ٻتری ٻال موئے پئے۔ میں غور کر تے ݙٹھے، نہ تیر ہے، نہ تلوار۔ میں نوکر ہاں سئیں، میں نوکر ہاں۔ آواز آندی ہے، اے تاں زخمی ہے، میں نوکر ہاں۔ اچھا، میں دہرا ݙیندا۔ آواز آندی ہے، اے تاں زخمی ہن، اے نکے نکے ٻتری ٻال موئے پئن، واہ واہ، اے تاں زخمی کوئی نہیں، اے کیویں مر ڳئے؟ آواز آندی ہے، انہیں کوں ماریا کہیں نہیں، جے تئیں غازی جیندا ہا۔ غازی دی ہک بھتریجی ہئی، جیندا نام معصومہ ہئی۔ نکے نکے 84 ٻال اوندے نال دوڑدے رہ ڳئن۔ یا آواز آئی ہے، قد قتل العباس۔ غازی زین توں زمین تے آئے، مسافر دی دھی ٻالاں کوں آہدی ہے، میݙی پاݨی دی ذمہ واری مک ڳئی ہے۔ واہ واہ۔ نکے ٻال، بسم اللہ سئیں، مولا سلامت رکھے۔ نکے ٻال غازی دی شہادت دی اطلاع سݨ کے مر ڳئے۔ عورت آہدی ہے، کݙاں آیا ہا؟ کݙاں آیا ہا؟ 2 محرم کوں۔ بسم اللہ۔ کݙاں آیا ہا؟ 2 محرم کوں۔ کیا کم کیتس؟ زمین مل گھدی ہس۔ میرے بعد اتنی بڑا جمع غفیر ہے امام حسین علیہ السلام دے ذاکرین دا، میرے سامنے او چہرے ہن۔ یقین کرو کہ بعض ایسے جملے ہن بھائی غلام عباس، جیڑھے صرف کچھی اچ جیویں سمجھے ویندے، جیویں ملک اچ نہیں سمجھے ویندے۔ عورت آہدی ہے، ایندا کون کون مارے نے؟ آکھے نے، بی بی، ایندے پتر مارے نے، ایندے بھرا مارے نے، ایندے بھتریجے مارے نے، ایندے بھݨیجے مارے نے، اے عرب دا واحد غریب ہے، ایندے مہمان ہی مارے نے۔ اے عرب دا او غریب ہے، ایندے مہمان ہی مارے نے۔ چاچا، اے نیڑے دا ہے یا دور دا ہے؟ اے نیڑے دا ہے یا دور دا ہے؟ بی بی، ٻہوں دور دا ہے۔ اچھا، ٻہوں دور دا ہے۔ پتر، بھرا، بھتریجے مارے ڳئن۔ اے جو خیمے جلے پئن، پردہ دار نال ہن؟ آواز آندی ہے، 120 مستور تے ترائے بھیݨیں نال ہن اس۔ ہݨ او جملہ آ ڳئے۔ عورت ݙیکھ کے آہدی ہے، بچہ ہی کوئی نہیں تے بھیݨیں وی نال ہے۔ چاچا، تہاکوں پتہ لڳے غریب دے بھیݨیں کوں گھر کون پڄا ڳئے؟ آواز آندی ہے، بی بی واہ واہ، ایندیاں بھیݨیں گھر نہیں، شام ٹر ڳئے۔ شام کوئی رشتہ دار ہیں؟ آواز، میں نوکر ہاں۔ ایکوں میں، ایندیاں بھیݨیں گھر نے، میں نوکر ہاں۔ ایندیاں بھیݨیں شام ٹر ڳئے، جیڑھے 10ویں کوں مریندے رہ ڳئن، 11ویں کوں رسیاں لے کے۔ 36 شہر، 72 بازار۔ واہ واہ، سلامت۔ بسم اللہ سائیں۔ کݙاں آئے؟ میں نوکر ہاں سائیں۔ ایندیاں بھیݨیں شام ٹر ڳئن۔ کݙاں آئے؟ 2 محرم کوں۔ کم کیا کیتس؟ زمین ملھ گھدی اس۔ زمین، یار کوئی دور دا مسافر آوے، امام حسین تاں بڑا مسافر ہا، تہاݙے علاقے دا بندہ ساݙے علاقے چ آوے تاں ایکڑ، 2 ایکڑ، 3 ایکڑ ہی ملھ گھنسے۔ اساں اتھاں زمین گھنوں، رہائش دا پلاٹ۔ عورت پچھے، ایں مسافر اتھاں کتنا رقبہ گھدے؟ بزرگ آہدے نے، بی بی ذرا ٹٻے تے چڑھا نا۔ او ٹٻے تے چڑھ رہی ہے۔ او جیڑھا دریا وہندا پئے، ایندے رقبے چ وہندا پئے۔ اساں 9 میل مربع پڑھ چھوڑیندے ہیں، اصل اچ اے بݨدے بابا جی 36 میل، 9 میل مربع بݨدے 36 میل، 36 میل رقبہ ملھ گھدس۔ ہاں بی بی، توں کیا پچھݨ چاہندی ہیں؟ تہاݙا کوئی انہاں نال رشتہ ہے؟ او آہدے، نہیں، میݙا تاں مذہب ہی تہاݙے نال نہیں رلدا۔ تے توں کیوں پچھدی ہیں؟ عورت آہدی، میݙے دل اچ ہک جذبہ آئے، غریب ہوسن، انہیں دا بدلہ گھنݨ والا کوئی نہیں۔ میں چاہندی ہاں کوئی پتہ لڳے نا ایندے گھر دا، کوئی بچ ڳیس تاں ایندی موت دی اطلاع ونڄ ݙیواں۔ اگر کوئی بچ ڳیس تاں میں ایندی موت دی اطلاع ݙیواں۔ ایں جو زمین ملھ گھدی ہے، ویچݨ والے کون ہن؟ انہیں آکھیا، بی بی، ویچی اساں ہیں۔ عورت آہدی ہے، پیسے جو مسافر ݙتن، رقبے دا انتقال تھیا ہئی؟ او آکھے، بی بی، ایݙیاں تفصیلاں کیوں پچھدی ہیں؟ عورت آہدی ہے، جے زمین اوندے ناں تھئی ہے، جیڑھا زمین ملھ گھندے، او اپݨا وطن ہی لکھویندے، اپݨے پیو دا ناں ہی ݙسیندے، اپݨی قوم ہی، اوہے کاغذات چواؤ، میکوں اے تاں پتہ لڳے، جیڑھا بھیݨیں دے سامݨے ماریا ڳئے، ہا کتھوں دا؟ انہیں آکھے، بی بی، ایں مسافر دا گھر مدینہ۔ آواز آندی ہے، اوہو مدینہ جیندے وچ تہاݙا نبی رہندا ہئی؟ اے کچھے دی دھرتی ہے، بسم اللہ، اوہو میں نوکر بابا جی، اوہو مدینہ، مولا مکان منظور فرمائے۔ ہاں، اوہو مدینہ۔ آواز آندی ہے، مدینے دا مسافر ہا، تساں پیسے تاں نہ گھدے ہن؟ او آکھے، بی بی، اساں ترائے مرتبہ پیسے واپس گھدے، کوئی ایݙا وݙا کریم ہا کہ ساکوں زوری پیسے ݙے تے ڳئے۔ 60,000 دینار۔ عورت آہدی ہے، ایݙا وݙا خطیر سرمایہ مسافر توں تساں گھدے۔ اچھا، گھر جو مدینے ہے، قوم تے قبیلہ سید، عیسائی عورت ہے، نصرانی، سید تے مدینہ، ایندا ناں کیا ہے؟ حسین۔ ݙیکھو، غازی دی قسم ہے، حسین دی نون مکی ہے، رو تے آہدی ہے، مدینہ، سید تے حسین۔ اپݨے مذہب دے راہب کوں آہدی ہے، چاچا، انجیل چاہیا تے انجیل دا فالنامہ کھولیا، تیݙے علم دی لوڑ پئے ڳئی ہے۔ نو انجیلیں دی چھاں وچوں عورت کھڑ تے پچھے، مدینہ، حسین تے سید، چاچا، ایندے پیو دا ناں کیا ہے؟ آواز آندی ہے، علی بن ابی طالب۔ چادر مٹی تے سٹ تے آہدی ہے، میݙا اللہ، شالا او نہ ہووے جینکوں محمد مباہلے تے چا آیا ہا۔ ݙو نکے نکے ٻال ہن، ہک ٹردا آیا ہا، ٻئے کوں چائی ودا ہا۔ حسین دی کٹی گردن اچوں آواز ہے، بی بی، نانا جینکوں ہاں نال لئی آیا ہا، اوہو غریب میں ہاں۔ مولا مکان منظور فرمائے، مولا پرسہ منظور فرمائے۔